بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. يزاري قيتاችን الفقه الميسر في ضوء الكتاب والسنة كملوا مصحف الباب الثالث أحكام الصيد የሚል ነው 457ኛው ገጽ ላይ ነው በኔው መጽሐፍ የሚያሳየው 485ኛው ገጽ ላይ ነው የሚያሳየው الباب الثالث أحكام الصيد لا سلا عدن هيك الإسلام هي عدن هيك الإسلام ملون من الملك السهون وفيه مسائل زي بعرف بزوج مقارنة وتشالو المسألة الأولى مجمرة مقارنة في تعريف الصيد وحكمه ودليل مشروعيته صيد معناته من دنو يملون بما استواوقنا እንደዚሁም وحكمه ስለ ፍርዱ እስላም ምን ይላል አደንን ودليل مشروعيته እስላማዊ ድንጋጌ የመሆኑ ማስረጃም እንዲሁ በተመለከተ ነው اولا የመጀመሪያው تعريف الصيد صيد ማለት ምንድነው የሚለውን ማስተዋወቅ ነው الصيد لغة صيد የሚለው ቃል በቋንቋው ትርጉሙ مصدر صاد يصيد صيدا صاد የሚለው ቃል መስደር ነው መስደሩ ስርወ ቃል ነው صاد የሚለው ቃል አደነ ማለት ነው يصيد ያድናል صيدا ማደን أي قنصه وأخذه خلصة وحيلة ማለት ነው قنصه ማለት አጥምዶ ያዘው እንደማለት ነው وأخذ ያዘው خلصة ማለት ጣልፎ አዘናግቶ ማለት ነው وحيلة በዘዴ سواء كان مأكولا የሚበላ ነገርም ቢሆንም እኩል ነው أم غير مأكول ከሚበላ ነገር ውጭ ቢሆንም እንደዛው وأطلق على المصيد تسمية للمفعول باسم المصدر وأطلق على المصيد ለሚታደነው ነገር اطلاق ተደርጓል ወይም ተብሏል ሰይድ የሚለው ቃል تسمية للمفعول باسم المصدر ድርጊት ተቀባይ በስርው ቃል ስም ከመጥራት አኳያ ማለት ነው فيقال للحيوان المصيد صيد لم يتعدن انسسا صيد تبلو عدن تبلو يترعى المعنى وشرعا اقتناص حيوان حلال متوحش طبعا بتفطرو كسو ما يلامد يهونا يتفكر انسسان مادن معنى غير مملوك كقطر وجه يهون ولا مقدور عليه بس لاي عند بيت السام ما يتشالبت والوحش وحش بلو مالت هو كل حيوان السو ينسى عينت بمولو ነው غير مستأنس ከተራማጅነት ውጪ የሆነ ማይላመድ من دواب البر ከሜዳ ተንቀሳቃሽ እንስሶች ማለት ነው ሁለት ቁጥር مشروعية الصيد አደን መፈቀዱን አስመልክቶ ሲሆን الصيد مشروع مباح አደን የሚባለው ነገር مشروع እስላማዊ ድንጋጌ ነው ይቻላል ሙባሁን የተፈቀደ ነው لقوله تعالى الله سلاله من ብሏል الله سبحانه وتعالى أهلت لكم بهيمة الأنعام ለእናንተ የቤት እንስሶች ተፈቅደዋል إلا ما يتلى عليكم በእናንተ ላይ የሚነበበው ሲቀር غير محل الصيد አደንን ፈቃጅ ከመሆን ውጭ وأنتم حرم ይላል እናንተ በሐጅ ወይም ዑምራ ያረማችሁ ሆናችሁ አደንን ከመፍቀድ ውጭ ሆናችሁ በዛ ጊዜ አይቻልም ማለት እንደሚታወቀው ሱረቱል ማኢዳ አንደኛው አንቀጽ ላይ እንደገለጸው وقوله تعالى الله ቃልም ስላለ وإذا حللتم ልክ ከሐጅ ስርዓተ ጸሎት መንበር ከዑምራ ስርዓተ ጸሎት ስትፈቱ ጊዜ ፈስጣዱ አድኑ ይላል አላህ ስለዚህ ምንድነው ማለት ነው ሐላል ነው እስላማዊ ድንጋጌ ነው አንድ ሰው ከቻለ የሜዳ ከብቶችን የሜዳ ፊቆዎችን ወይም ሚዳቆዎችን የሚበሉ እንስሳ ጥንቸሎችን የመሳሰሉትን ማደን ይችላል ማለት ነው ولحديث عدي بن حاتم رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال عدي بن أبي حاتم بزكوا الزقباء سلالة
من الله رسول عليه الصلاة والسلام قالوا له إذا أرسلت كلبك المعلم يتسلط أنا يهونون وشهن بلاكو جزي وذكرت اسم الله عليه يا الله انسم كاسكبت ستلكو معناته ياز بلا وشاون ستلكو بسم الله بلا ياز كالكو السم روطو بيز فكل بلا حلال ነው በቃ አርዶልሃል ማለት ነው ውሻው ባይሆን በህይወት ካልደረሰበት ነው የሚለው በህይወት ከደረሰበት ከቻለ ማረድ ይተበቀበታል هذا اذا كان الصيد لحاجه الانسان ይሄ የሚሆነው አደኑ ለሰዎች ረሃብ ሲሆን ነው ይላል اما ان كان لمجرد اللعب ለመጫወት ብቻ ተብሎ የሚታደን ከሆነ والله ለዛዛታ ተብሎ فهو مكروه የተጠላ ነው لكونه من العبث كبنسات كمتشاوس سلمون ولنهيه صلى الله عليه وسلم أن تصبر البهائم እንስሶችን ኢላማ እያረጉ ያሰቃዩ ኢላማ መለማድ መድን ከልክሏል አይ ተተخذ غرضا للرمي ላወራወር ኢላማ ተደርጋ መያዟን ከልክሏሉ ማለት ነው ይውታማ ነገሮች المسألة الثانية الصيد المباح وغير المباح የሚፈቀድ አደንና ከሚፈቀደ ውጭ የሆኑ የሚባላል الصيد كله مباح የሚታደኑ እንስሶች በሙሉ ሐላል ናቸው بحرية وبرية وكانوا بيهونوا يبساوي ببحر يعلم بيهونوا بيبس إلا في حالات بتلاقيو هنيتاوش بس تكرر الحالة الأولى يمجمرها هنيتا يحرم صيد الحرام للمحرم وغيره يا حرم مستلي يالو انسوچن مادن حج عمره لا حرمتم لا حرمتم يتكلكل يሆናል ማለት ነው وذلك بالاجماع يا በእስላማዊ ምሁሮች ምንድነው ስምምነት ነው لقوله صلى الله عليه وسلم رسول سلام من بلوالو يوم فتح مكة بدل يتلاقوا يكفتوا جزء إن هذا البلد حرمه الله يعقر مكة معناته الله ارمى ربطال يوم خلق السماوات والأرض سبعة مدرنا سبعة سماينا سبعة مدرنا يفتر جزء لا يعضد شوكه من أي الدرجة أي قرة ولا ينفر سيده متادن السوتشو أي برجقوم قال حافظ بن حجر قيل هو كناية عن الاصطياد أذن لمالت أشمراوي أقلالة ما يلعن وقال العلماء يشملوا عنه يستفادوا من النهي عن التنفير كما قال إن التكمال تحريم الإتلاف بالأولى ما دفاتن حرام ما درجن ببلته معناته الحالة الثانية والثانية هونيتا يحرم المحرم صيد البر يبس عدن معدن حرام يهونبታል أو اصطياده ያው صيدن بلو اصطياد معدن أو الإعانة على صيدي وي بمعدن معدن بدلالة بمملكة إشارة بمواسايات بمتوكم بدلالة بمتوكم أو إشارة بمملكة أو نحو ذلك ويسمى المسائل قوله تعالى يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم إن أنت يا أمناك سوي شوي يا ميدا إنسوچن أتادنو إن أنت منو ناچو حج يحرماچو هوناچو إيران ويممرا وكذلك يحرم الأكل عليه الأكل مما صاد لكن الزاو يعدنو المبلغ حرام يهونبتال أو الصيد لأجله ويلس تبلو يتعدنو أو عانى على صيده ويم بعدنو يعجزوا له لقوله تعالى وحرم عليكم صيد البر وما دمتم حرما وحرم عليكم صيد البر يبس عدنا بنانت لا حرام ሆኖባቸዋል ما دمتم حرما حج الرامز كوناچو درس ብለዋል وقد رد النبي صلى الله عليه وسلم حمارا وحشيا የሜዳ ያተይዞ መጥቶላቸው ወራስ ዜብራ ነው የሚባለው እምቢ ብለዋል أهداه إلى الصعب ابن جثامة وده صعب ابن جثامة وبسطوها بالكسف وقال إذا إنا لم نرد عليك إلا أنا حرم إني هاجي سرع رمكم نجي المدرسة بمنا بربلا به نبر بلوان يعني من أجل أننا
حرم حرم من أجل أننا حرم إنا حج الرامي سلهون العالم سلزي حج يحرم سو راسو ما دنا يچلم ما ملاكت ما አይችልም ለሱ ተብሎ የታደነው መብላት አይችልም ማለት ነው ቀጣዩን በቀጣይ ፕሮግራም እናያለን ለዛሬ እስከዚህ በቃናል ወሰለላሁ ዐለይሂ ወሰለም على نبينا محمد وعلى اله وصحبه وسلم